سرخط مهمترین خبرها. مطبوعات روسیه ولادیمیر پوتین به دوشنبه می رود. در بدخشان اینترنت دوباره دسترس شد. و گزارش از یک دهه بی‌برق در ولایت ختلان. درود بینندگان عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 27 ایون است. رسانه‌های روسیه روز 26 ایون خبر دادند که ولادیمیر پوتین پرزیدنت آن کشور هفته آینده به دوشنبه می آید. در برنامه مسکو کرمل پوتین در تلویزیون روسیه یک روز یکشنبه گفتند که ولادیمیر پوتین با رئیس جمهوری تاجیکستان گفتگوی مهم و خوراک نصف روزه کاری خواهد داشت. موضوع صحبت رهبران تاجیکستان و روسیه هنوز معلوم نیست. دوشنبه درباره سفر ولادیمیر پوتین تفصیلات نداده است. این سفر نخستین خارجی پوتین از زمان حمله بی‌دلیل کشورش به اوکراین در 24 فوریه امسال خواهد بود. در این جنگ که هنوز هم ادامه دارد، هزارها کس کشته و میلیون ها نفر بیجا و آواره شدند. روسیه و تاجیکستان دو کشور پساشوروی که به نقض حقوق آدمان و سرکوب مخالفان متهم هستند، سالها باز شریک استراتژی اند. دو کشور در ماه‌های اخیر از افزایش داد و گریخت میگویند ولی جزئیات نمیدهند. قرب روبل روسی در هفته‌های اخیر در تاجیکستان در مقایسه با دلار رو به بالا نهاده است. صدها هزار شهروند تاجیکستان در روسیه کار و تحصیل میکنند. روسیه در تاجیکستان پایگاه نظامی دارد. دسترسی به اینترنت در ولایت مختار کوهستان بدخشان دوباره برقرار شده است. روز 17 می پس از آن که ساکنان در روشان راه کاروان نظامی را به سمت خاروق بستند، اینترنت در این ولایت قطع شده بود. یک ساکن شهر خاروق و یک ساکن ناحیه روشان دسترس شدن اینترنت در این ولایت را تصدیق کردند. آنها گفتند که بگاه روز 25 ایون بدون آگاهی اینترنت پیدا شد. روز 16 می ساکنان در خاروق اعتراض کرده بودند. مقامات روز 18 می اعلان کردند که گروه مسلح جنایتی در روشان یک افسر را کشتند و 13 تن دیگر را زخمی کردند. ساکنان گفتند که اعتراضگران سلاح نداشتند. در این حادثه به گفته مقامات 16 نفر ولی به گفته ساکنان بیش از 30 نفر به هلاکت رسید. مقامات سبب قطع اینترنت در بدخشان را شرح ندادند. معمولا در پی ناآرامی ها در تاجیکستان اینترنت دستنورس می شود. آگاهان وضع میگویند که مقامات به خاطر راه نیافتن نوار و عکس از محل حادثه چنین اقدام میکنند. 25 سال پیش در همین روز میان حکومت و مخالفین سازشنامه استقرار صلح در تاجیکستان به امضا رسید. از آن روز به بعد همه سال 27 ایون در تاجیکستان همچون روز وحدت جشن گرفته می شود. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان شام 26 ایون در یک پیام تلویزیونی گفت میل و اراده، سعی و تلاش، تحمل گرایی و خرد خلق تاجیکستان مهمترین عامل رسیدن به صلح و آرامی می باشد. رئیس جمهور در پیامش بار دیگر از فتنه و دسیسه خائنان ملت تاجیک و بدخواهان دولت تاجیکان یاد کرده است که به گفته او باعث سر زدن جنگ داخلی شد، اما امامعلی رحمان از هیچ گروه مشخص نام نبرد. پیام امامعلی رحمان بخشیده به روز وحدت در حال صدا می دهد که مخالفین حکومت از شکسته شدن سازشنامه صلح میگویند. حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی که رهبری سابقش سید عبدالله نوری رهبری اتحاد نیروهای مخالفین بود، بارها از پایمال شدن سازشنامه صلح شکایت کرده است. مقامات این دعواها را رد کرده میگویند که نکته های اساسی سازشنامه صلح اجرا شده است و به این خاطر در تاجیکستان صلح و ثبات پایدار است. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. حالا می رویم به ولایت ختلان و درباره دهه به شما میگویم که همگی 5 عائله در آن زندگی میکنند و برق ندارند. ساکنان گفتند امکان خرید سیمچوب ها را ندارند تا به دهه برق آرند. مقامات وعده دادند که مشکل را حل میکنند. جزئیاتی بیشتر در گزارش سرویناز روح الله. در این دهه همگی 5 عائله هست، ولی فرق این دهه از دهات دیگر تنها در این نیست.
5 oila solhost бидуни нерӯи барқ зиндагӣ мекунанд. хонаводаи Санабар Одинаева аз аввалин сокинони деҳа ҳастанд ки 24 сол бидуни нерӯи барқ зиндагӣ мекунанд. муроҷиатҳои пайвастаи онҳо ба мақомот натиҷа надодааст. арзо я пакет танге мидан ҳамо меоянд мебинанд мераванд мегӯянд мерем чора мебинем. дар бораи шумо фикр кардем. не ки мераванд дигар на ҷавобай на суроғ менан на мегӯянд чӣ азоб дорӣ. наход дар Тоҷикистон тамоми ҷо свет дошта бошав гест бошав мо дар ҳаминҷа 23-24 сол шид без свет бошем азоби зиндагӣ бикашем. соли 1998 сатҳи дарёи Вахш боло рафт ва хонаи ин зан тахриб шуд. хонаводаи Санабар ба деҳаи дигари ҳамин ҷамоат кӯч кард. овардан ҳамҷа кучундан овардан инҷа гуфтан обод мешава, раҳот ва соз менем, инҷа мактаб мешава, бунгоҳи тиббӣ мешава, қишлоқ мешава, обод мешава. барои бурдани нерӯи барқ симчӯб, ноқилҳои барқӣ ва истгоҳи барқӣ лозим аст, вале 5 хоҷагӣ дар 3 хонавода имкони харидории онро надоранд. онҳо мунтазири ваъдаи 24 сол пеши ҳукумати ноҳияи Кушониён ҳастанд. гуфтан мақсад ки шароит нест барои ин 5 хоҷагӣ, мақсад трансформатор, салба, сим. мо ин ҳами хел зиндагӣ дорем. бебарқ ин ҳами қасол мо зиндагӣ дорем. ягон телевизор гулакона мебинанд. аз 5 хоҷагӣ 1 нафар чароғи офтобӣ дорад, вале танҳо барои рӯшноии чандсоата аст ки вақти истеъмоли хӯрок истифода мешавад. тамошои телевизион орзуи сокинон ва кӯдакони ин деҳа аст. пухтупазро занон дар ошдон омода мекунанд. аз ҳукумати ноҳияи Кушониён мегӯянд ки мушкили сокинон ҳал мешавад, аммо мардум дигар ба ин ваъдаҳо бовар надоранд. бинандагони азиз, шумо мехоҳед мо аз кадом шаҳру ноҳия ва ё кӯча барои шумо гузориш омода кунем? лутфан нависед ки чаро бояд аз ин ҷо гузориш таҳия гардад. талош мекунем ки дархости шуморо иҷро кунем. بخش یک روزه تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 27 ایون را فرا میگیرد. 27 июн дар Тоҷикистон рӯзи ваҳдати миллӣ ҷашн гирифта мешавад. рӯзи 27 июни соли 1997 дар шаҳри Москав созишномаи сулҳи миёни ҳукумат ва мухолифон имзо шуд ки ба ҷанги 5-солаи бародаркуши шаҳрвандӣ хотима бахшид. баъди ин ҷараёни ҳамоиши тарафҳои ҷанг ба ҷараёни сулҳ, халъи силоҳ ва таъсиси ҳукумате бо шумули мухолифон шурӯъ шуд. бо гузашти солҳо собиқ мухолифон аз дур шудани ҳукумат аз иҷрои шартҳои созишномаи сулҳ ва якҷониба барҷаста кардани нақши худ дар ин ҷараён интиқод карданд. 27 июни соли 2016 мақомоти Тоҷикистон гуфтанд дар як тендери байналмилалӣ ширкати итолиёи Salini Impregilo баранда шуд ва сохтмони тарҳи нирӯгоҳи барқи обии Роғунро ба уҳда гирифт. ин ширкат ба қавли мақомот аз миёни 40 довталаби дигар баранда гардид ва қарор шуд ки бо наздики $4 миллиард бунёди тарҳи стратегии Тоҷикистонро ки бояд истиқлолияти энержии кишварро таъмин кунад ба роҳ мемонад. 27 июни соли 2018 Улмаз Ҷамол, шоир ва рӯзноманигори узбакзабони Тоҷикистон ки ӯро шоири зуллисоннайн ё дузабона ҳам меноманд, дар 84 солагӣ даргузашт. Улмаз Ҷамол аз кормандони собиқадори нашрияи узбекзабони халқовозӣ буд ва дар ин муддат беш аз 20 китоби шеърҳояшро нашр кард. нақши ӯро дар ҳифзу таблиғи фарҳангу забони узбекӣ дар Тоҷикистон муҳим арзёбӣ мекунанд. قرب دلاری آمریکایی و هم روبل روسی در برابر اسعار ملی سامانه شبانه روز گذشته در تاجیکستان تقریباً به تغییر بود. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی 177 سامانه ارزش دارد. 100 دلار آمریکایی باشد به 970 سامانه برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز 27 ایون چنین تعیین شده است.
بینندگان عزیز تشکر که ما را تا آخر برنامه همراهی کردید. برایتان در این روز استراحت خوشخواهانه.